ادا عاشق ۽ محبوب ٻئي گڏ ويٺا. پاڻ ۾ ڀوڳ ڪندي ڪندي ڳالهيون ڪندي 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 محبوب عاشق کي ڇا چيو؟ ڇا چئي؟ ٻڌاء تي ٻڌاء ڇا چئي؟ ٻڌاء. ڏس آهي نه. ها ڏس ٻڌاء. چيس هل ڪنا. اي خدا سون. بابا هي پاڻ گناهگار ڪنن سان ڏٺو مان بس. ڪونه سمجهائي. ائين چئي. ويل ڪري ڇڏي يار. سامهون چئي. سامهون بيٺا ٻئي آمهون سامهون. مان ٻڌان پيو. ڪهارو ڪيائين وڏو. پوء وري عاشق جواب ڇا ڏنس؟ ٻڌاء اهو به ٻڌاء ڇا ڏنس؟ ابو سڄو نشائي ٿو سڄو. ساري ڇو ٿو؟ عاشق تو مامو ٿي. بس. پوء تو نشائي ٿو. اسان پاڻ عاشق آهيون. ٻڌاء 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 ٻڌاء. جلدي ڪر يار. نشائي ٿو نه يار. ها ٻڌاء ٿو يار. ڇا چين؟ مان نه ٿو توکي وڻان ته ٻيو ڪوئي تون ڏس کڻي. جي هجي غلطي منهنجي ته پوء مون کان تون رس ڀلي. غلطي ناهي آهي. غلطي هيس. غلطي عاشق جي نه هئي هجي ڀلي. نه هئي. ابو. نه هئي غلطي نه هئي. وڄائي صحيح ڳالهه ڪر. ايتري ۾ خير ٿيو نه ته مڙس مرندا غلطي نه هئي. پوء هن ڪنو ٿو چيس ڪنو. اڳڙا پوء چيس نه عاشق جواب ڏي. اڳڙا ڇا جواب ملندو جواب. اڳڙا لسور آ. منهنجي آسري تي ويهي پنهنجي زندگي ڇو گذاري خود خدائي يا دنيائي جاتي ڪڍئي دل پرين جاتي ڪڍئي دل پرين. اڙي زبان موڪل ڏئي ڇڏيس جو تو ۾ حال ناهي چيو موڪل ڏيس. آخر هو ڪا ڪنو ڪيس ڪاوڙ لڳي هوندي کي نه. او ڪني تي غيرتي غيرتي هو غيرتي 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 واه واه. مان مسڪين آهيان صفا نه مون کي ڪا مل سهڻا جي سوڻ ئي تون ڀلي هاڻي ٽاڪ وڏا ڏئي کل سهڻا. پئسا ڏي پئسا ڏي پئسي تي اچي وئي ڳالهه ڳالهه پئسي تي ڳالهه اچي وئي. واقعي عاشق آهيان واقعي سمجهي وئي. پئسي تي ڳالهه اچي وئي. هلو سائين اڳتي ڇا چئي ٿا اڳتي اڳتي ٻڌاء. سمجهي وئي سڄيون ڳالهه ڏسائين باقي ٻيو ڪنهن کي نه ڏسيندي. اوئي ڪنهن کي نه ڏسجو ڪنهن کي نه ڏسجو. نه ڀائي ڇورا ٻار نه ته ڏسن ڪنهن کي. اڙي ٻار هي جي نٿو مون کان وڃي مان شاخ مڄائين ٿو بل سڻا سڄو هتان ٺل سڻا. پاڙي وڏو آ پاڙي وڏو آ پاڙي وڏو آ جهلو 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 مڙس کي جهلو جهلو جهلو. تون منهنجي لئي گلاب جو آهين گل سڻا. شاخ وڏا ڏئي هاڻي تون هڪ دفعو کل سڻا. پئسا به ڪانه ناهي بجلي جو بل سڻا. هاڻي ساڳي ٺهي آ جلدي چئي ٿو مل سڻا. ڪيا بات هي. ڳالهه ته ٻڌ. ٻڌاء. فنڪار چئي ڇا ويو؟ الا يار. توکي ڪا سمجهه ۾ ڳالهه آئي؟ بابا اهو چيو ته بابا تون وڃي موڪل ڏيس. نه بابا گوڙي جهيڙو هيو وري ٺهي آ. هيرو وڏو جهيڙو مڙس مرن پيا هي شاخ ۾ جيڪو آ ته گوتا کي ٽٻيون کائي پيو خودڪشي ڪري پيو. ڪمال جي ڳالهه آ. ٺهي پيا. وري ڀاڪر اهو ڪيئن؟ وري ٽاڪ. غضب بابا غضب. هي وري ٺهي به ويا. اهو ڪيئن ٺهي؟ وري اسان سان ڪوڙ. وري ڪوڙ. هڪڙو اسان کي بيوقوف ڪريو. اڙي وٺو نه ڇڏيو. نه.